السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل عبداللطیف ویلا منڈا۔ تساں اڄ جیڑھا ڄلدے پئے نا محمد شہزاد ویلے منڈے کولوں، اڄ تہاکوں اوندا وزٹ کرویندے ہیں۔ اڄ اوندی جاہ تے ڄلدے پئے ہیں، ساکوں سݙیا سی، اڄ اوندی جاہ تے ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں۔ تے اساں تھیندے پئے روانہ، فی الحال ول اڳلی ویڈیو نال بھی بھریسوں۔ السلام علیکم، اساں جیڑھا ہے نا حالی کافی گھیرے پئے۔ تے اساں نزدیک نے پڄے ودے ہیں، اپݨے دری شاہ پڄے ودے ہیں فی الحال۔ اساں فی الحال جیڑھا ہے نا دکان تے ونڄ ڳئے کھڑے ہیں مستری والی۔ گاݙی دا جیڑھا ہے نا نٹ ذرا تھیا ودا ڈھیلا، ایکوں ذرا پکویندے پئے تاکہ وہاں کے پرابلم کوئی کشا نہ تھی ونڄے، ولا نظام خراب ہوئے تو ولا گھلݨا نہ پوے۔ اے اساں دکان دے اُتے ڳئے کھڑے ہیں فی الحال۔ چھوٹو ݙیکھا سیٹ کریندا پئے، جیڑھا اے والا نٹ ہے نا، تار ہے، اے تھی ڳیا ڈھیلا۔ دھکے میرے جو آ کے زبردست دھکے پیا ولا، تاکہ نظام خراب تھی ڳیا تے ولا فی الحال کجھ پوزیشن ساری خراب تھی ڳئی۔ ایں ٹائم جیڑھا ہے نا، اساں صدر دے شہر دے وچ ودے ہیں۔ فی الحال ہݨ اساں پہنچݨ والے ہیں، تقریباً گھنٹے دا سفر ہے جان پیا ہے، پر او کٹ کلو والا اُتے جتنا پر۔ تاکہ گاݙی دا پٹرول اترے جدوں، تاکہ پٹرول ختم نہ تھی ونڄے۔ ہاں، پٹرول پوا گھنوں ول نویں۔ گݙی ساݙی پٹرول پوندا پیا۔ فی الحال اساں جیڑھا نا پٹرول پمپ دے اُتے ڳئے کھڑے ہیں، ول او نہ ہوئے پٹرول مک ونڄے تے وت گھلݨا پوے۔ نہیں کہا تے پٹرول شٹرول پوائی پائیں ول اڳتے۔ سائیں پا وی ڳئے سرو۔ یا سائیں ٹھیک ہے، خوش ہے، طبیعت ٹھیک ہے، ہسدا تے ہسدا رہے۔ اے بھائی ہونی آہدن کہ تساں اپݨے یوٹیوب چینل دا ناں ݙس ݙیو، کہ تہاکوں وی ولا سارے کوں ݙس ݙیواں۔ جیڑھا میرا یوٹیوب چینل دا ناں ہے نا عبداللطیف ویلا منڈا، ول فیس بک چینل دا ناں ہے عبداللطیف سرائیکی منڈا۔ ول تساں مار گھنو، ٹھیک ہے بھائی، بالکل۔ ٹھیک ہے یار، پھر کری ٹھیک ہے۔ فی الحال اساں پمپ کولوں اڳتے روانہ تھی ڳئے۔ فی الحال جیڑھے پاسوں اساں پاݨی والی پل دے اُتے پہنچ چکے ہیں۔ اساں اڳتے حالی سفر کریندے پئے، کافی سفر دور ہے نا، ایں خاطر ویڈیو نہیں بݨا سڳدے۔ روڈ ہی سارے پاکستان ہوا کہ صدر دین والا دنیا دا آخری ہے نا۔ اے پر کتے سارے فیل تھی ڳئے روڈ تے۔ ایسا ایسے ایں ٹائم اساں ودے ہیں کالے شہر تے۔ سکون سکون نال گاݙی کوں چلا چلا، ساݙی تے اکبر دھوڑ تھی ڳئی ہے۔ بور بور جی، نوتک والا پاڑا ہی۔ علاقے جیڑھا ہے نا، او تھا ہے نور پور، تھا ہے نور۔ اساں فائنلی شاہدہ لنڈ شہر دے وچ ودے آندا ہے۔ ساݙے دے پاسوں۔ خیال، خیال۔ ساݙی گݙی وی دنیا دی آخری ہے۔ ایݙے پاسوں بڑا روڈ، بہت سارا روڈ جیڑھا ہے نا جام تھیا ودے حالی فی الحال۔ آؤ، کیلے نے، آؤ۔ کیلے، کیلے نے۔ دنیا دے آخری کیلے نے، آخری۔ کیلے دا سیزن بس ختم تھیوݨ والا ہے ہݨ۔ ایں ٹائم اساں شاہدہ لنڈ شہر دے وچ ودے آندا ہے۔ آ وے یار، تیکوں جلدی آ، توں اڳوں نکل۔ ہاں، تیکوں جلدی آ، توں اڳوں نکل جو واپسی ہے۔ شہر دے وچ ودے ہیں شاہدہ لنڈ۔ یار، موبائل پھیمڑ پھسی نہ ونڄے۔ دور ایہو جیہاں ہے، اڄ کل حالات بہت خراب ہے نا۔ او، فی الحال موڑ آ ڳئی۔ کیا ہے وہاں کے سائیکل نا شو روم ہے۔ جیڑھے ملین۔ ماشاءاللہ، موسم صاف بڑھیا ہے۔ اے ریل دی پٹڑی دے اُتے آ ڳئے اساں۔ سکون نال، سکون نال، سکون نال۔ جیڑھا ریل آندی ہوسی، میں ایݙوں بند کر ݙیندے ہن پہلے۔ اے پھاٹک تے کھڑن، گیٹ ݙے کھڑن۔ ہاں، اے نہ تے۔ اے ہیڈ والا روڈ ہے۔ سفر دے وچ ٻہہ ٻہہ ہݨ اساں کہ ذرا صحیح کر، جیویں جنگل بݨیا کھڑا ہویا ہے، ماحول تے بݨیا کھڑے وی ہے۔ سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ چیک کرے نا۔ اوئے ہوئے، اے ہیڈ they اُتے فائنلی اساں پہنچ چکے ہیں۔ اچھا یار، اڳوں تے مشکل کائنی، اساں بھل ڳئے ہیں۔ میں وت ایہا جا سمجھی پیا، میری ہیڈ ہی ہو، کیونکہ پہلی دفعہ ادھر میں آیا، توں تے کافی عرصہ تھیا کر۔ ریل دی پٹڑی والا ہے، نظام دی ہے۔ ایں ٹائم ݙیکھا اساں ہیڈ تونسے اُتے آ ڳئے ہیں۔ سب لٹیرے ملن۔ سارا گنا آیا ہے۔ اے ݙیکھاں ہیڈوں تونسے والی پولی وے اڳوں۔ ہاں، پے بھی سائیڈ تے ول ہے۔ پل کلو ویندی ہے۔ انہاں دا لوہا ݙیکھ، ٻہوں لوہا، ٻہوں لڳا پا۔ اُتے چڑھ ڳئے۔ کیمرے میں کلیئر کر رہا ہے۔ اے جیڑھا پل ہے، ہیڈ تونسے والی مین پل جیڑھی ہے نا، اے ہے۔ اے ہݨ جیڑھی اساں کراس کریندے پئے۔ ایں ٹائم جیڑھا ہے نا، اساں ودے ہیں دارا دین پناہ، ساکوں جیڑھے چوک دا صرف نام ہی نہیں پتہ، کافی سارا رش ہے۔ اتھاں ویڈیو اساں ہی نہیں بݨا سڳدے، تاکہ اساں ویڈیو بݨیندے ہیں، کوئی موبائل ہی میں چھپ ہی نہ ونڄے۔ ویڈیو بݨیندے بݨیندے موبائل ہی چٹ۔ ٻہوں سارا رش ہے، شہر دے وچ اساں آ چکے ہیں۔ اڳوں دوست کھڑے ہن، اوکوں ملدے ہیں، اوندے انتظار ہے۔ اساں ایں ٹائم ݙیکھدے پئے سو بھئی، شہزاد بھائی دی کوٹھی دے اُتے ڳئے کھڑے ہیں، شہزاد بھائی دی سدھا۔ گھر ہی کھلے ہیں تہاݙے۔ اے ݙیہدے پئے سو اساں شہزاد بھائی دی کوٹھی دے اُتے ڳئے کھڑے ہیں، بالکل گھر دے سامݨے۔ شہزاد بھائی ہݨ آپ کیا نہیں ودے کہ انہاں نے دروازہ کھڑکایا سے، شاید آ ونڄن۔ رضوان دو کال ماری سے، او ڳیا ودے کم ذرا۔ شہزاد بھائی ہوݨی دا ابو آیا ودے۔ کیا دے شہزاد ودے؟ اے شہزاد بھائی ہوݨی دا ابو ہوݨی آ ڳئے۔ انہاں نال ہݨ چلو۔ السلام علیکم سر، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وسدے رہو۔ شہزاد بھائی دے ابو ہوݨی آہدے پئن بھائی شہزاد بھائی آپ آندا پئے۔ اساں ہݨ اوندی بیٹھک تے ڄل کے ٻاہندے پئے کہ او آپ آ ویندن۔ مطلب کم ہالی مکمل تھیا کائے نہیں۔ ہاں، کم ادھورا رہندا پئے۔ آ وے شہزاد کوں آکھ تیݙا ہم شکل آیا کھڑے۔ اے ݙیکھا شہزاد بھائی دی بیٹھک ہے۔ اے ساݙا ݙیکھاں دوست ہے اعجاز، جیڑھا ساکوں گھن کولوں آئے تاں اساں تاں سوئے نہ ہاسے۔ ساݙی کافی ݙینہہ کولوں ایندے نال سنگت آئی پئی کہ ایاں کہ اساں جیڑھا ہے نا شہزاد بھائی دی بیٹھک دے وچ ٻیٹھے ہیں، تے فی الحال او ابوں دے آ کے بھی آ ویندے ذرا ٻہو تساں اتھائیں۔ کم ذرا ݙیہدے پئے سو، حالی اے مکمل کائنی تھیا۔ اڄاݨ کم مکمل کائنی تھیا، حالی کم مکمل تھیندا ودے۔ ماشاءاللہ سیلنگ زبردست تھیندی پئی ہے، کم زبردست تھیا کھڑے سی۔ اے سارے ݙیکھا اپݨے وہاں کے سنگتی دوست ہن، او ٻیٹھن تے سارے کٹھے آئے نے وی۔ اے ٻاہروں دا نظام ہے سی، زبردست ماحول انہاں وی آئی پی ہے۔ بالکل شہزاد لڳدے سیم ٹو سیم ٹائم۔ جی جی، ملتان سینٹر۔ فی الحال تساں ݙیہدے پئے سو اساں شہزاد بھائی کوں مل گھدے، ہݨ اساں واپسی ڄلدے پئے ہیں اپݨے گھر دو۔ اے کوٹھی ہوندی ہوسی ہے وے، حالی مطلب اے ہے کہ کامیاب ہے، پوری شوری کائنی تھی جیویں او آہدے۔ حالی ادھا کم ایندا رہندا پئے۔ چل یار ہݨ چلے۔ ایں ٹائم اساں جیڑھا ہے نا ہݨ واپسی ڄلدے پئے ہیں۔ ساݙا 125 ݙیکھا نکلدا پئے۔ اے شہزاد بھائی دا ایݙو سامݨے اٹھ کھڑے تھیا۔ اے ݙیہدے پئے سو تھوڑا جیہاں اٹھ ݙسدا پئے۔ اساں جیڑھا ہے نا ہݨ ڄلدے پئے گھر، شان جو لکھے ویندے آئے۔ اڄ تہاکوں ݙکھلیندے ہیں اساں اپݨی دیہاتی علاقے دا نظام تہاکوں ݙکھالوں کیا ہے۔ چوک منڈے دا۔ چوک منڈے دا نظام۔ محمد شہزاد ویلے منڈے دا شہر تک۔ اے ݙیہدے پئے سو دنیا دا آخری بندہ ہے وے۔ او آہدن ساݙے کولوں ایں دیگاں نہیں چوجاں، چوجاں ایویں ہن۔ بالکل، بالکل سیم ٹو سیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بالکل بزرگ۔ السلام علیکم سئیں، ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے سئیں۔